ها بس آيو آس هاڻي لٿو آس ڪوچ تون. شاعري ڏيندومانس چري تون ٽينشن نه ڪر تون اهي والا بالا سبرائي ڇڏي. ها گهر وٽ پڳو آس ٽينشن ڇو ٿي ڪري. دوست آ سهراب تون ٽينشن نه ڪر. ها ها بس هاڻي هتي در تي مان وڊيو ڪال تي اينجانء ڀلي ڏسجانء. ها. ڪهڙا مان آيا سائين. زور در ڪير ٿو کڙڪائي زور سان در. سائين. ڪهڙا مان آيا سائين مان شاعر شاعر. ڪهڙا؟ مان آيا سائين شاعر. شاعر آ؟ جي. چئي ٿو ادا تيري آني ڪي خوشبو گل بهار. ادا تيري آني ڪي خوشبو گل بهار مين ڪيسي نه پيار ڪرون استاد سهراب سومرو ڪيونڪه ميري شاعري هي ڪامياب. ڏسي. هي شاعري آ. تڪ تڪ سان ملي. جيئن اتون کنيومانس نه ائين ئي هيٺ لاٿومانس. سچي ٻڌايان. ڪنهن کي؟ شاعري کي. اڇا گراري جو رئو ڇو پايان. هي رئو آ. وو سائين هي شال ٿي شال. ممتاز مولائي کي پاتل آ اتي چئو ٿا شال اهي جي مان مسڪين کي پاتل آ چي رئو آ. گراري جو رئو ڇو کڻي آيو اهو ڇا پائيندي. اهڙا ٽي چار منهنجو مطلب آ ته هي شال آ اسان جو. اڇا. ها سائين هاڻي ڳالهه هي آهي توڏي مان آيو آهيان ڪنڌڪوٽ کان. ڪنڌڪوٽ کان. ها. ڇا تي آهين؟ ڪوچ تي. ڪهڙي ڪوچ تي؟ بس جيڪي نه ايندي آهي جيڪي وين واري. بس تي ايندو آهين ڪوچ تي هڪڙي ڳالهه ته ڪر نه. مان بس تي آيم. بس تي آهين؟ ها سائين. اڇا بس تي آهين يا ڪوچ تي آهين ڳالهه هڪڙي ڪرين نه ٿو نه. سائين مسئلو اهو آهي ته مان معنيٰ ڳالهه هي جيڪي آهي ته بس تي ئي آيم معنيٰ هاڻي پڪي ڳالهه آهي بس تي آيم. بس ايئر ڪنڊيشن هئي نان ايئر ڪنڊيشن؟ نان ڪنڊيشن معنيٰ اي سي نه هئي. اي سي نه نان اي سي هئي. ها نان اي سي. اڇا صحيح صحيح صحيح. جي. اڇا. پوء سائين مان جيئن ڳوٺ آيو آهيان مان گهر جو معنيٰ. ڳوٺ ڪهڙو اٿئي تون چيو ڪنڌڪوٽ کان آيو آهيان نه. ها سائين. ڪنڌڪوٽ ته شهر آهي. ڳوٺ کان شهر آيم شهر کان ڪراچي آيم. وري شهر معنيٰ ڳوٺ کان پهريان آهي ڪنڌڪوٽ. ها. پوء وري آهي ڪنڌڪوٽ کان ڪراچي. ها. ڪراچي ۾ ڪنهن وٽ آهين؟ ڪراچي ۾ معنيٰ سڌو سهراب ڳوٺ لٿم. پوء؟ پوء اتو پڇبو ماچبو سائين جيڪو شاعري معنيٰ تان جا مان انٽرويو ٻڌو هوم ممتاز مولائي سان توهان جو انٽرويو هيو. ها. توهان جو منور مولائي سان انٽرويو هيو. توهان جو وڏي فنڪارن سان انٽرويو هيو. توهان جو هڪڙو فنڪار هيو احمد مغل ان سان به هيو. ان سان ته نه هيو ان سان ڪڏهن ڪيو ئي ناهي. نه هيو. ڪندوس معنيٰ چوان ٿو ته فنڪار هو ائين اڳي هن ۾ ته پروگرام ۾ ته گڏ هيو. ها پروگرام ۾ هوندا رهندا آهيون گڏ اهو مسئلو ناهي. تون ڪيئن آيو آهين هتي؟ مان هاڻي مون کي پهريون ئي بچپن کان شوق هيو شاعري جو مان شاعر ٿيڻ آيو آهيان منهنجي سهراب سپورٽ ڪر منهنجي ايتري سپورٽ ڪر جو مان کي معنيٰ دنيا ڏسي هيڏو شاعري هيڏو گونجي. جي دنيا جيڪو جات ڏسي اتو پادر لاء هڻئي. پادر ڇو؟ شاعري ڪهڙي ٿو ڪرين تون شاعري يا ڪهڙي ڪئي اٿئي ٻڌاء ڪا شاعري. چئي ٿو سڄڻ تنهنجي سورن مون کي وري رات جاڳايو. ڪير ٿو چئي؟ معنيٰ شاعر چئي ٿو معنيٰ مين، مان پاڻ. چئي ٿو سڄڻ تنهنجي سورن مون کي رات جاڳايو. سورن جاڳايو رات جو يا کٽمل هيا هنڌ ۾ هنڌ بسترو ڇنڊي ڪري پوء وڇايان ها نه سورن ڪيئن جاڳايو. سور ڪهڙا هيا؟ کٽ ۾ ڪوڪا لڳل هيا؟ ڇا هيو؟ واڻ صحيح نه هيو؟ معنيٰ محبوب معنيٰ جدا ٿي ويو، اهو عاشق معنيٰ پنهنجو بيان ڪري ٿو ڏک. اهو هڪ دفعو وري ٻڌاء. چئي ٿو سورن تنهنجن وري رات جاڳايو. سورن تنهنجن وري رات جاڳايو معنيٰ پهريان به هڪ دفعو جاڳايو. معنيٰ جيئن ڇڏي وئي انهي کان پوء وري ڪجهه ٽيمن کان پوء. ڇڏي ڇا جي ڪري وئي؟ خرچ پورو نه ڏنيس ڇا؟ گهر واري ڇڏي وئي؟ زال نه سائين. باقي. هي شاعري جيڪي اندرون گز نڪرن ٿا معنيٰ انسان جي. شاعري شاعري توکي ڇڏي وئي. ها نه شاعري جو نالو نه کڻ بابا. باقي. اسان معنيٰ هڪڙو جيڪو اڳي عاشق کي معنيٰ ڇڏي وئي آ دوست انهي تي معنيٰ مان شاعري ٺاهي آ. عاشق کي دوست ڇڏي وئي پنهنجي شاعري وري تون ٺاهي. ها. توکي ڪير ڇڏي وئي؟ مان کي ڪير نه ڇڏي وئي. پوء تون شاعري ڇو ٿو ڪرين؟ ته مان مشهور ڪيئن ٿيندم؟ مشهور ڇو ٻڌ ممتاز مولائي ڪير هو؟ سچ مولائي شاعر هو. هاڻي ڪاتي آ؟ رهندو آهي بيريا ٽائون ۾. ائين نه ٿو چوان معنيٰ هاڻي ته عروج تي آ نه. عروج تي ته. ها انهي جي ڪاپي ڪيان ٿو ته اڄ شاعر آن ته سڀاڻي مان فنڪار. تون پهريان شاعر ته ٿي نه پوء ته فنڪار ٿيندين نه. شاعري تون ٻڌين ئي نه ٿو تون انهي کي ٽوڙين ٿو نه. ٻڌاء شاعري ٻڌاء. چئي ٿو بڙي آسون سي دل سي محبت ڪي سي بڙي. عرصو سي معنيٰ وڏي عرصي کان بڙي اردو توهان کي معنيٰ سمجهه ۾ نه اچي مان سنڌي ٻڌايان. ٺيڪ آ. چئي ٿو. ڪير چوي ڪير ٿو پهريان اهو ٻڌاء. هي نڀاڳو چئي ٿو هي جيڪو ويٺو آ هي مان. پاڻ ٿو چئي. ها. پاڻ پنهنجي سر. ها. اڇا. چئي ٿو سڄڻ ساري رات بي قدري سان دل لڳائي. سڄي رات دل لڳائي. ٻڌندي شاعري جا ائين بس ٽوڙيندو وينديس. ٽوڙيان نه ٿو نه مان ٿورو ڪليئر ته ڪندو وڃ نه ته سڄي رات دل ڪيئن لڳائي. هاڻ هي منهنجو ڪلام آ. هل وري ٻيهر ٻڌائي اها لائين. ڪهڙي؟ هي سڄڻ تنهنجي ساري رات. ڇا چئي؟ ها سڄڻ تنهنجي ساري رات ۾ مان بيچين رهيم. اڇا. تنهنجي پيار ۾ وري مان بيچين رهيم. هڪ دفعو پهريان ئي بيچين رهين وري به بيچين رهين. ها. فرق ڪهڙو رهيو؟ شاعري ٺهي وئي نه. شاعري ٺهي وئي. هاڻي ان شاعري تي تون چوين ٿو اها شاعري معنيٰ فنڪار ڳائين ٿو. ها. پوء ڪنهن گلوڪار کي هاڻي مان هڪڙو نئون ڪلام ٺاهيو مان صفا هاڻي جيئن اڃا رستي ۾ ڪوچ ۾ هئي نه ائين ئي معنيٰ مان جيڪو آ ته اچي ڪري سائين معنيٰ. شاعري ٺاهي معنيٰ جيئن ڪوچ ۾. او ريل رهائي ڇو ڇڏيئي مارو منهنجا پرديس ۾، کنيون اچين آڇا ٿي پوئي آ برڪت پوئي تيل ۾، برڪت پوئي تيل ۾، ريل رهائي. اهو اها هاڻي تازي ٺاهي. علي گل وانگر ٿو نچي. استاد آ نه. ويلڊنگ جو ڪم سيکار ٿو. نه. باقي. انهن کي فالو ڪندا آهيون اسان. فالو؟ ها. فالو نه فالو ٿيندو. ها اهو ئي هو. اڇا ان کي ان جي ڪاپي ٿو ڪري. ها. جي ان جهڙو ٿي وڃي. ان جهڙو ٿي. ان جي ڪاپي ڪندي ان جهڙو ٿي ويندي. بابا اسان کي شاعري سان تعلق آ. وري وسائي وياجي وانگر ٿو ڳالهائي. اهو ته علي گل ڳالهائيندو آهي. بابا علي گل نه ڳالهائيندو آهي هاڻي منهنجي شاعري ٻڌ مان کي وري تنگ نه ڪر. شاعري آهي پنهنجي. پنهنجي عزيز. ٻڌاء. هاڻي جي اگر مان شاعر ٿي وڃان. اڃا نه ٿيو آهيان معنيٰ. مطلب مشهور ٿي وڃان. مشهور جنهن مهل ٿي وڃان ته جنهن مهل گهور پوندي ماڻهو معنيٰ ملدا سيلفيون ڪڍرائيندا انهي کان پوء معنيٰ مون کان وري ٽيم گهردا وري مان ٽيم نه ڏيندم پوء مان ٽماڙ تي مٿي بيٺو هوندم بابا هاڻي نه اچ مون ڏي مون کي روزو آ توکي مان چيو هوم ته نه ايندو ڪر مون ڏي ائين ڪندين. ها. شاعر اڃا نه ٿيو آهيان مان. نه. ڪڏهن ٿيندين؟ اهو ته توهان سپورٽ ڪندؤ ته مان ٿيندم نه. تون منهنجي شاعري مان توکي ڏيان ٿو تون ممتاز مولوي تنهنجو دوست آ مون کي خبر آ. ان کي ڏي نه وڃي مون کي ڇو ٿو ڏي؟ يار مون سان نه ڳالهائيندا آهيون اسان پاڻ ڏند ڏنا هئاسين هڪ ٻئي سان. ڪهڙي ڳالهه تي؟ ته اها ڪهڙي ڳالهه هئي؟ ها سيٽ تي ويگن واري تي. ويگن واري سيٽ تي تون ويهي رهين. مان ۽ ممتاز مولائي اچون پيا لاڙڪاڻي کان. ان ٽيم ممتاز مولائي معنيٰ غريب هو. اسان مان معنيٰ امير هوم. مان ويگو تون لهي، ڀلي تون قسم ڏئي پڇا ڪجانء ٿي سهراب، متان ائين سمجهين ته ڪوڙ ڳالهائي ٿو. ويگو تي لهي ويگن ۾ ويٺو. ها، ممتاز مولائي اتي الريڊي ويٺو هو، مان چيومانس ڀائي جان ايڪسڪيوز مي سري وي. ڪرين ته بوٽ بوٽ ٿو پر هاڻي اسان کي سينڊل پاتل آهن مجبوري آ. ڇو؟ لانگ بوٽ هجي ڪو هڪڙو ائين ته بس ان ۾ توکي پيپسي وجهي پياريان نه جيئن. نه ها پوء ائين مسئلو اهو آ. منور مون کي ٻه دفعا ٻانهون ٻڌي ڪري مون کي چي مون کي شاعري ڏي. مان چيم ائين نه ڏيندم. مان پهريان استاد پنهنجو سهراب سومرو ٺاهيندم. ان کان گانو ٻڌرائيندم، پوء خدا واسطي ٻه ٽي شاعريون ورهائيندم، پوء معنيٰ مان مشهور ٿيندم، پوء ماڻهو سيلفيون ڪڍرائيندا. شاعريء ۾ تنهنجي ۾ دم ناهي. هل تنهنجي ڪان. گلن واري گهٽيء ۾ آ گهر سڄڻ جو. آها گلن واري گهٽيء ۾ آ گهر سڄڻ جو. اها تنهنجي شاعري آهي؟ ها. اڳتي ڇا آهي؟ گهر سڄڻ جو منهنجي مکڻ جو گلن واري.